ناي ود ورد ملأختي يخون كم تتريو زلهم ناي إلي تجراي حفشوا زخانة ودكتن سكسسن إلنا بفلالينا خنريهم كن مكورينا نجرجن أب مجمع خنريو زوسمكو ناي ود ورد ملأختي نمنتا ناي ود ورد ملأختي خنقدم دليل كمتو أبرسي صحيفنا يزني ناتري وزلهم تاريخاوي لإذا عمطعنا زودي انت نعسى ابزن كم زي انزبلا مدرخات زحلفن زلو ملأختي وسنتين بتعام وسان ملأختي يحلفوا اتو ملأختي حدا بحدا خنريينا برقص قلقل سبات وعزوي متالل خون خليو مزناقعيو متالل يبلو بعبيو مالت زي طرطر كوينه يكونن نجرجن ودوردن حزب تግራይ አታሊሉ كرهو زخل نجر كم زي اللي من قاريو تزحيش صبغ بصراحة لودنيكا نجر جن بزخون يكون من قدي إذا أتواقع إذا استزربا قال فيل جيران تترخيبا نصوزو قصل مخانو بتاريخ من قار يتوساني لإذا من مو عاوزيو زقرم ملأختي يحلفوي لإذا عمتكو حدا تقارو مخرتن أم مخرتن كوينوم تقراي مستحمست زرغب وصلت عن كم زي اللي خرد اللو مزول عبي ملأخت زلو قاليو تزاريو عبناي تمكت بعل أما يجوز تزاروي تقارو أما مخرتن كوينوم تقراي مستحمست زرغب وصلت عن كم زي اللي خفلت اللو ميول أما خرت أبي أحمد بقلصن بحوقن تقاريوم كابي جميرنا اخري ازدل لزيو حزب تግራይ ملأ حزبنا دقن وشتن زلو ابزي ابد دبيت ننگركم اتحق سلا زخونت كم زلوا وسدوامو كصاريا زدلون يصاريامو كم دلاين عنا يوقسنا حسوت انتهاليو ابي احمد كافتان اب سلطان زوصلا اسكا عزا ساعه زيا ابزا ساعه زيا خوينو ابلع الحزب تግራይ ዝፍጽሞም ዘሎ ግፍዕታት ኩሎም بتجارو زتدقفيو بحد حدا تجارو زتدقفيو تاناي ود ورده ملأختي فليطو واديهم إلو حسيبو ديو ولا ويس نتوم حزي زما خور زلو يخوم إلو وزبل بزح خنولو نخلينا ننا يبعلنا خنقمطل نخلينا بتغكل جن تعزبل قال عم مريت كتودق زي تغل ترجم زلوا حزب تግራይ እውን بدنبي زرد قال يايلي امينه ازي زقربو زلو نرأيو أبي أحمد ناب سلطان كوتس خلو بقانو ون كلا دخم الرأس بحال كلو أنا وعد نيره أب هرما ينفرس نيره ناي كيرو موفمنت بأكل نيرو زخل عنوات كوتس خلو بأكل نيره أبل علي ون بزحي بحال نيرو هرما يزنوركم تقارو كالو التقرينيات سمعو زي حلفو زلغو زسمع صبات تقلالا ناي هرما يونيفرسيتي ستاف ون يفلتي بريزيدنت ون تيترفه تطنقق نيوت كا تطنقق بزولن غزي نير انا بعلي زيو صي يفلطن تاريخ زي حزي الزارو زلخو نمنتاي نردايو ناي بعلنا إليت ايو تحمامنا خوينني هزبل امنت سلازلني او نيره ناي كيرو موفمنت ولا بتوم بوليتيكنياتات زمراح انت نبره بعل ابي احمد بعل شملس ابديسا بعل لما مقرسا زمرحو ولا انت نبره شعون نفلطو نيرنا نزملكتو نحبر نيرنا مبراق ازي بتغكل كنترول قبره يخل نير غيرو ونيري نمنتا ايرا تطويلا لكم تخونكم ناي كيرو موفمنت تقوصات إيروم بسنة سرعة عد خيم محادرو وانا مخنيات زنبرة ساموراي نسي سراويت تقطعو يبل انترفنشن يلو تقطعو بيلوه سراويت آتيو اب هرما ينفرس زنبرة عنوات افتخبابي استهرر جي زنبرة عنوات تقطعو بيلوه زنبرة سراويت ناوزي تالك اخي اتتوهيلو بوليسن مناسين حاويرو من داوصو عميصوم جوار محمد
أوصى خوين مرحوا عدي ناو حاو تغيره محاز جن يكال دنيرو مردا يكال نيرو قديت كان تيكونه من أسا إنديوم تاي تحطوكم يلقى خير كازاريب كا حطوكم يهو مليسنا لنا خبها ليكال نيرو متكم بوليتيكينياتات كي يخونو مقباري خيل نيرو مكلاكيا يكال نيرو يسلو زغون كوب علي يزارب زلو سامورايونس بتئزاز كابل علن تحت بزوردة تئزاز توهيلو أنا عرفتي ونسلو زنورو في المبراق زي يناقرنا ايوم بتئزاز سامورايونس تطاو بيلوا نمنتاي أفتنا يكيرو موفمنت نعوز مرحز نور بوليتيكينياتات نسامورا ائتيوم مويو بتغكل آمينو اللو أبي أحمد يقول لما مقرسا كاو أورومو زغونا سبك متصلو إلى آمينو يغيرو أبزك زيزيو جيتاچو صفا ن حوحا تقريبا يريو نا حوحا تقريبا يريو نا ساموراون أزاربو تواهيلو أزاريو مخوم زنورو زفلت حبيرمني زاخونة تاتزي أخم زي أنتقصيلا قابل على حزب تقراي شاف كيف تسميو نمنتاي جنرالات تقارو بزيحوم بوليتيكينيات تقارو بزيحوم بزبليو تقراي ايزوليتنا قبر كاي تجميرو كم سيغبها الكلو ان بالليلو امونغو جيتاچو صفان سامورايونسن زنبره فلالاي مخنيات جنسايد تقراي كوينو تخنتاتكم اندابل معبيلو اوكي ابي احمد ناب سلطان نخمص كندو زاكل صريحهم يوم تيلنا خراخيرهم كويم حواحدا جيتاچوون بعلي زارو خم زنبره دحار انتاي كوينو نتانا يود ورد مدرئ ترجم زلوا كم مخانا زريئكم زلوا دحرتا خوينو ابي احمد ناب سلطان مس مصه تغارو اب مكلاكيا زنورو اب دهنت زنورو ناي مجمريا استوقع مكلاكيان دهنتني مكلاكيان دهنتني نحن تعدق اخ حزاز خلاص تاخ خبراز خلا ناي دغن ناي وشت انصلا اخ كلا خلاص خلا نزيان يفريسون نزيان كفرسن كلو تغارو خسن خلو بمولهم تغارو زم بقى عبيت مرحت زبحالو نتعد طرحت يكونس نتخبابينا نتزوا قط ابيلم صصتو زحزو بدهنتنا مكلاكيان زنورو سنيوم ساموران يريشو سعره ناي محررتي ناي مسوات بقيع خويني مص لو هنديو ناي مسوات بقيع خويني مص سعره سامورا زي فلتي سعره خمز قتلن كم زي قتلني كونن زلو تغارو بمولهم امرار حزب بحالو ازس زبحالو زنور جنرالات تغارو كسنه يمخانو يفلطي طرحته يكونه اوزي خاطو زخيل مولا هايله ماريام زبحال تግራዋይ جنرال مخانو حباري طቋሚ ساموراي مولا هايله ماريام افتناي تغارو جنرالات ناي مسناي حزنيهم تغارو جنرالات ناي مبرار ناي تግራይ انتليجنس ناي انتليجنس حلفت ناي مبرار كيدي مولا هايله ماريام صحافي افتر ريفورم تواهيل زمص مكلاكيا ريفورم كنغبرينا دهننت ريفورم كنغبرينا زبل اوزي مولا هايله ماريام زبحال جنرال تግራዋይ جنرالي بعلزيهم بسامورايان استطقيمهم تግራዋይ جنرال زبحال بتግራዋይነቱ زي الدرادر نز تግራይ حليفو خب زي يخل جنرال زبل بمولو طروتا وصيخا እንዳተባለ ተሰኒ افتر ريفورم من اللو تግራዋይ جنرال مولا هايله ماريام صحافي رايويهم كمين داول خمس مسألة كومن داول እንዳተበተነ ምስ መፀ ኣብኡ ክተርፉ ዝኽእሉ ፀረ ሕወሓት ዝኾኑ ሕወሓት እናበልካ እንዲን ህዝቢ ትግራይ ተነፂሉ ሓፅንሕ ኢልና ክንመፀ ኢና ናይ ሕወሓት ኣመራርሓ ዝነበሩ እውን ሕወሓት ይብሉ ኣለዉ ሕዚ እንታይ ማለት ምዃኑ እቲ ኢሊት ከመይ ገይሩ ከም ዝሓመቐ ክሪአኩም ደልየ ከምኡ ገይሮም ደፈልዮም እሞ ተጨፍጭፍና ኣብ እንጭፍጨፈሉ እዋን ሞላ ሃይለ ማርያም ናይ ምድሪ ሓይሊ ኣዛዚ እዩ ኣብርሃም በላይ ናይ መከላከያ ሚኒስትር እዩ ኦኬ እዚኦም መማኸርቲ እዮም ሳሞራ ኦፒ ኮይኑ ኣዲስ ኣበባ ኮይኑ ተኳስን መተኮስን እዩ በዓል ዮሃንስ ገብረ መስቀል ኣርሚ መሪሖም ናብ ደቡብ ግንባር መፅኦም እስካዕ ምውጋእ ዝበፅሑ እዮም ቶም ኣብኡ ዝነበሩ ፖለቲከኛታት ዓዓ ዝመስል
بعل أرجاو برهون بعل قدي زرعاتينون أو نيرم شعبية مقتاو تخكريو يبلنا نير قدي زرعاتينون سمعوا نيركم يوم بعل زاري قبرها أو نيرم أو خوينو زي فكره قود يلا قحافات كم زيزول قحافات نيرم يمو حززهم أما خرتن مما خرتن كوينهم سرح زلو تقراي مستبتنت تقراي مستحمست موداتو وشعسو لزغونا ناي مجمريا تبلعتن السوميوم تناود وردنسي حزون أما خرتي أبي حمد بريتوريا تغيدون بريتوريا نعيون مرس أي قبلون أتاتهم مرس أون كقبلوا منقستا يقبلوا ومنقستهم كقبلوا زنبرا خركر نابق زياهم محدار زغيروا سيابرها صفابرها صادقان بسرات ماره زبها اليوم ده حرز أتوقع عقيتاتشو زبها لحدا قنئي آتيوم زيهم يمزم مخروو زلو ناي تقراي سنة لبنا ناي حوحاتك كايدا ناي تقارو دليت نرد عينا زولو تقاري أمم مخرتو تريوم اللهم GSTS إلنا مهران ناي تقراي مهران عدنا دخون تكمل ناز مصرتنا يهون قبر خينا نزبها الودي حزواتي نو برقص حزوة خاطو يغل إن إحنا اسكعزياتنا ورقة حزي خاطو زغل آتيو نسو أبنا إثيوبيا كونفرنس نا environment زبها الكونفرنس تساتي فيه أفتو أباي قد ببزمر قلوان كما يقري حمسنا خمز اللي هو حتى بهالو كاوكورن لعل زبهالو دو يبل بين يوصنتن مجلس GSTS بالشم تفوليت سلت سنة قرط لان حموسي ده حرقن سالا ميدياتاتنا زوصن كلن دق العنان خدلنا بعال جيتاتشو أما خاري أوفيشال أما خاري نأبي حمدي أوكي بعال كنديا أوفيشال أما خارتي نايبرهانو نجايو بعال من يقوم تلوز سنن رؤس تشرف قلعة طعم زبهال تانك تقويرنا اللي وعينا بتقرأ وصوان زولنا بعال زيوم زخونه مختل دايركتور نايت عنا انا مدن رجس جلز بهالي بهالي بعال صادقان وانا من مخرتنا ابراهيم جولايم صنحنا ونكون مصينا نيساياس كم زغيرنا اينا خنقيرو يبلكالو صادقانو كزغرم كوي عاوز درجه زيلنا ناي ابي احمد حزب تግራይ ከይሳገር ካፍቱ ዘለና የጸገም ከይንወጽ ዋና መማኸርቱ እቲ ሕዚ ኣብ ልዕሊ ትግራይ ዝኸይድ ዘሎ ግብረ እከ መማኸርቱ ተጋርዩ ነዚኣ እያ ታና ይወድ ወረደ መልእኽቲ ቁም ነገር ዝህልዋ ትኸውን ብርግጽ ከመይ ገርና ክንፈትሖ ንኽእል ዝብል ካሊ ብዙሕ ስቂሉ ተቆላለፈ ነገር ኣይኮነን ናይ ትግራይ ጸገም ንምፍታሕ ናይ ትግራይ ጸገም ንምፍታሕ ቅንዕናን ዓቕምን ጥራሕ ያተደልለኩም ከምዚኣ እንዳገበርኩ እየ ዘርእየኩም ኩሉ ግዜ عقمن كنعنا نطرح يزدلي زي انت هاليا عقمن كنعنا نتهاليو ناي تግራይ ጸገም ዘይፍታሕ ጸገም يبلان زعدي يبلان حزبي ازي امينو ببمدرخو زن حزب بلن زلخون تقريبو ዘይፍታሕ ጸገም يبلان بايزوي 300 مليون تزخونا ኢትዮጵያ ህዝብውን ንህዝብ ትግራይ ዋላ 1 ሚሊዮን ኮይኑ ክደፎ ይኽእል በዚ ህዝብ ይኮነ سندر أنا يخن كدينا بوانا نتقلنا ودور رد ملأخت نتتمليسنا تقارو مخرتن كوينم تقراي مستحمست زرغبو وسلطان يبلومن مسارح كوينم مقلقالهم سأقام تقراي يكاودو خمزلو كفلت أخل اللوم طيب مالتيو نسواح حتى تيخوم يزولهم زليلة إذا حسب أبقوا طبع تقراي وديت ناسرحو ناتمتمو تقراي حاليهم كودو قبل زور زلو تقارو مخانهم يقليسون كافت ጸገም النوت إلو مفتحون زقمطو حدا أبداق مهنسة حوية تقراي انت سريحنا تسفاز اللو قطوا عبيت انت مزقيبنا قداماوي دقاف نابربحا انت لويتنا قداماوي صعون تتاتون بحبرتنا خنا وقد انت خيلنا طرح يوزبل ملقت الله افتح حلفه ملقتي تغكليو نوعلوه نموصينا نوعلوه يقورد يقورن زول غنزي انت تغكلين نتوم زما خور زلوون زحلفه ملقتي تغكليو قول في عيو ناي غزياو محدار تግራይ ሓደ ተመዛበልቲ وحسب زخونه منقد مملاس
ካልኣይ ግዛኣት ትግራይ ምርግጋጽ ግዛኣታዊ ሓድነት ትግራይ ምርግጋጽ እዩ ይብል እዚ ኢሉ ኣሎ ወዲ ወረደ እታ መልእኽቱ እድኒቀያ ኣለኹ ፅብቕቲ እያ ግን ንመለስ እሞ ናይ ትግራይ ፀገም ከይፍታሕ ሓቁ እዩ እቶም ኣማኸርትን ውዲት ፈተልትን ኮይኖም ኣብ እግሪ ኣብይ ኣሕመድ ኮይኖም እግሪ ኣብይ ኣሕመድ እንዳሓፀቡ ትግራይ ናብ ሓደጋ ዝእትዉ ዘለው ተጋሩ ከም ዘለውዎ ኮይኖም ክንቆፅሮም ኢና ክንፅሕፎም ኢና ታሪክ ክንሰንድ ኢና ኣይትጠራጠሩ ሎሚ ኣነ ዝሕጉሰኒ በብኸባቢኡ ነቲ ታሪክ ዝስንድ ወለዶ ኣሎ ከነኣሰ ሓደ መፅሓፍ ክልተ መፅሓፍ ከብርክት እዩ ትምሁር ዝበሃል ኦኬ ብዙሓት መፅሓፍቲ እውን ተፃሒፎም እዮም በዚ ኣጋጣሚ ኣንቱም መፅሓፍ ትፅሕፉ ታሪክ ንእሽትለን ፀላም ነገር እንተጌርካላ እውን ተበላሸ ከም ዘለዎ ኣቕምጥዋ ንእከለ ስለ ዝፈተኽዎስ ኣይ እከለ ከይቕየመኒ ፅዋሕ ንጎይልካ ታሪክ ኣይፅየቕን ንእከለ ከጥቁዕ ኢልካ ታሪክ ኣይፅየቕን ኩላ ብደንብ ብምስተውዓል ፀሓፍዎ እዩ ተዋና ምክንያትና እቲ ዝኒሄ ውዲት ናይ ፀላእቲ ናይቶም ርፍራፍ ፀላእቲ ዝቕልውጡ ዘለው መንቀላውቲ ርፍራፍ ተረፍ መረፍ ኣረይቲ ብኸብዶም ዝሓድሩ ብኸብዶም ዝሓስቡ ከብዳ ሓደራት እዚኣቶም ድዮም ቶም ዋና ፈተናናስ ናይ ባዕልና እዩ እንተኢልኩምኒ ግን ኣነ ተዛዓበየ ናይ ባዕልና እዩ እየ ዝብል ሕዚ ተድናቆት ከም ዘለዎ ይውሰዶ ታነቐፌታይ እውን ከም ዘለዎ ይውሰዳ ወዲ ወረደ ንምንታይ ይመስለኩም ኣብ ትግራይ ዝኒሄ ፀገም ተን ፀገምና ፍሉጣት እንዴ ፀላእትና ኣሲሮምን ኣለው ውዲት እኒሄ ከምቲ ዝበሎ ሓደ ፈተናና እዚ ባጀትና ተታሒዙ ናብ ትግራይ ዝኣቱን ዝወፅን ተኸልኪሉ ትግራይ ፈትለኽ ከይትብል ተኣሲራ ተታሒዛላ ሓንቲ ፀገምና እዚኣ እንዲ ሓቂ እዚኣ ንምፍታሕ መማረፂ ምምፃእ መማረፂ ምሓዝ እንታይ ኢልና ነርና ብዝሓለፈ ቀለልቲ እንተን ፀገም እየ ዝብለኩም ዘሎ ዋላቱ ሕዚ ኣብ ልዕሊ ህዝብና ዘውፅሖ ዘሎ ፀገም ከቢድ እንተኾነ መፍትሒኡ ግን ብቐሊሉ ዝርከብ እዩ ንኽብል ደልየ እንታይ ኢና ንገብር ንሕና ጥንታውያን ህዝቢ እንዲና ሓይሊ ዘለና ብዓቕምና ክንነብር ንኽእል እንዲና ተወና ፀገምና ሪኢኹም ኣብ ቅድሚት ክኾን ዝግብኦ እቲ ዝሰስዕ ናይ ስልጣን ስስዕ ዘለዎ እንተይኮነስ እቲ ክሰርሕን ከስርሕን ዝኽእል ሓይሊ ዕድመ ኣይኮነን ብትምህርቲ ኣይኮነን ትግራይ ከሳግር ዝኽእል ዓቕምን ቅንዕና እንተሃልይዎ ብፍላይ ቅንዕና እንተሃልይዎ ዓቕሚ መሊእ ካፍቲን ክተምፆ ትኽእል ኢኻ ኣብ ትግራይ ግን ዓብዪ ፈተና ሓደ እዚኣ ንኸይትፍታሕ ናይ ስልጣን ህረፍ ዝበሃል ሕማም ኣሎ ሕማም እዩ ባይዘወይ ንትግራይ ጥራሕ ተዋሃበ ሕማም እዩ ዝመስለኩም ኣብ ኩሉ ኣሎ እንዲ ምህላው ኣብ ትግራይ ዝኒሄ ስስዕ ግን ጉዲ ትግራይ ከም ድለያ ትውደቕ ይሕሱ ከፍ ኢሉ ይሕሱ ንባዕሉ ጥራሕነታን ተዝሓስባ ሕልንኡ ካሊእ እንዳበለ እንዳሃለወ ሕልንኡ ካሊእ ይብል ኣፉ ካሊእ ትብል ዓይነት ሰብ ካብ ምርኣይ ንላዕሊ ዝሕዝን የለን ወዲ ራፋይ ንቐጥታ እየ ዝዛረብ ከምዚኣ ከም ጥውይ ዝበሃል ነገር የለን ርእሱ ካሊእ እዩ ካሊእ ዝሓስብ ንኣብነት ገለገሊኦም ኣብዚኡ መፅኦም የምጉቶም እሞ ንጌታቸውን ወዲ ወረድ ንመን እዩ ንጌታቸውን ደብረፅዮንን ማዕረ ገይሮም ክምዝኑ ዝኽእሉ ሕልና ኣሎ ኢልኩም ኣብ ዓለም ተሓሲብኩም ደንቆሮ ክኾን ክኽእል ኣሎ ደንቆሮ ደደብ ክኾን ክኽእል ኣሎ ከመይ ጌርካ ሓደ ተሓስቡ ብኢጎ ዝኸይድ ህዝቢ ትግራይ ከም ድላዩ መሃላሉ ይጥፋእ ጥራሕ ንሕና ስልጣን ቴክ ኦቨር ንግበር ዝብል ናይ በዓል ፃድቃን ቃል ብቃል ዝበልዎ እየ ሃይለ ይኮንኩን ኣመሳሲለ ዝዛረቦ ዘሎ ስልጣን ጥራሕ ንሓዝ ስልጣን ቴክ ኦቨር ምግባር እያ ተሓሳብና ህዝቢ ከንታይ ይኹን ተፈናቀል እንታይ ይኹን ካሊእ እንታይ ይኹን ዝብል ባዕሉ ይፈልጥ ኣነ ይኮንኩን ኢለዮ ባዕሉ ፃድቃን ዝበለ እዩ ነዚኦም ማዕረ ገይሩ ማዕረ እንደ ግዜ ሃወመ ሚድያ ዝብለካ ኣበይ ሙ ስልጣን ኣለና እምበር ንዓኻ ክርንኩሪት ኣሲረ ዝእትወካ ምክንያቱ ህዝቢ ዝፀደፍ ማለት ህዝቢ ትግራይ 10 ሚልዮን ኢልና እሞ ንሕሰቡ ሓደ ደንቆሮ መፂኾም ዝብሎ ዘለኹ ዓይነት እከለን ማዕረ ገበርዎም ኢሉ ክዛረብ ከሎ ብ10 ሚልዮን ህዝቢ ይፈርድ ከም ዘሎ ይፈልጡ ሾርት ሜሞሪ ማለት እዚ እዩ
تمالي انتاي كم زغورنا صلاتنا طفي الناس رسعنا يوس درو نيشلن مخلاص جمره كله تحزز غوس عزلن برتات مال انتاي تقون نيرا ويفتنايت مال بوتا زلو خمي غرنا غوتينا نوصاي زبال حساب يقول ازي حزي من يوصا من يمرحيا تግራይ انت تقولو برغصኝነት እከለይ ዝነግረኩም ሰብ የለ በተሓደ መንገዲ እቶም ክወፁ ዝደልዩ ነቶም ክወፁ ዝኽእሉ እንዳጽለምዎም ስለ ዝኸዱ በተኻላይ መንገዲ ኩሉ ከምዙ ደራሁዶ ኣብ ገጠር ዘለኹም ገጠር ዝዓበየ ይፈልጦ እዩ ኩልኩል ተልካያን ደርሆ እኽሊ እንተደሪብካላ ኩላ ከም ዝትመጽእ ኣይ እከለ ጠሚዋሎም ትቕደም ትብል ደርሆ የላ ከምኡ እንስሳት እየን እዚአን እንስሳው ዝኾነ ተሓሳስባ ዘለዎም ስስዕ ስልጣን ዘንየዎም ከዓወት ሓደ ገጽ እንየው ማለት ዝኢድ ሕማም እምበር ንትግራይ ዘሳግር ዓቕሚ ተሳኢኑ ህዝቢ ትግራይ ንቑሕ ህዝቢ ኣብ ዝኸድካያ ኹርና ኣብ ዝኸድካያ ጎጥ ህፃውንቲ እውን እንተይተረፈ ከመይ ተሸጊርና ከም ዘለና ከመይ ክንሳገር ከም ንኽእል ዝፈልጡ ምሁራን ኣለውና ንህዝቢ ትግራይ ጥራሕ እንተይኮነ ንዓለም ክተርፉ ዝኽእሉ ምግቢ ሕስናን ኣረጋጊፅና ዘይጠሚ ማሕበረሰብ ምፍጣር መጀመርያ ምዃኑ ኣብ ዘለዋ ኮይኑ ተፈናቃላይ እውን ኣብ ዘለዋ እቲ ነባራይ እውን ኣብ ዘለዋ ኮይኑ ጥሜቱ ይገትእ ሕክምና ይረክብ ሕክምና በበይ ይርከብ ንዓኮ ውሰድ ይብለካ ኣሎ ባፅዕ ከፊተልኩም እኒኹም ሞ እስኪ ተጋሩ ደገ ዘለኹም ውሰዱ ረድኤት ክተቕርቡ ትኽእሉ ኢኹም ብነፃ ተጠቐምሉ ኢሉ መንግስቲ ኤርትራ ኦኬ እዚ እንድሕር ኢሉካ ኣበይ ኣለኻ ቱት ምባል ምሕሳው ምምሳል ንፅባሕ ንጎ ዝኾነት መሬት ደኾን ይረክብ ኢልካ ተላሒካ ከም ምኻድ ወፃኢ ኣበይ ኣለኻ ምሁር የባህሊ ገብረ ኺዳን እንዲ ኣብ ቦምበር ናይ ጂኤስቲኤስ ነይሩ ገብረ ኺዳን መድሓኒት ስለ ምእታው ከይኮነ ዝዛረብ ስለ ኮርን ካብ ኮርን ላዕልን ይብል ክንዲ ዓኾር ዝኸውን ቆልዓ ከምዚኣ ገይሩ ይሕምሰና ማለት እኒአው እንደዳ ምሁራን ዓለም ዝመርሑ ቴድሮስ ኣድሓኖም ደብሊውኤች ኦ ይመርሕ ኣሎ ናይ ትግራይ ጉዳይ ዘልዓለሉን ስኢልና ማለት ክነኽብሮ ስለ እንደሊ ጽቡቕ ደመግብኣት ኣለዎ ሰብ ይፈትዎ እዩ ኣነ ግን ወቕሶ እየ ሃይለ ንበይነይ ትዋሃበኒ ትግራይ እኮ የላ ሃይለ ስለ ትግራይ ክብል ከሎ ስልጣን ሒዙ እንድዩ እንተነኣሰ ዩክሬንን ትግራይን ማዕረ ገይሩ ክዛረበለን ሰሚዑ እየ ይፈልጥ ዝኾነ ነገር እንተገይሩ ግን መንጨብጨብ እንዲቱ ገሊኡ ክፋል ማሕበረሰብና ከንጭብጭብ ከሎ ዝኾነ ነገር እንተልካዮ ክበልዓካ እዩ ዝበፅሕ ኣንታ ከምዚ ኢልካ ምስ ረዳእኻዮ ድዩ ኢሉ ይኸይድ ክንዱ ዝኣክል ድንቁርና እንተሃልዩ ዓደይ ትሳገር ከሳግር ዝኽእል ምሁር ኣሎ ከሳግር ዝኽእል ፍልጠት ዘለዎ መሪሕነት ኣሎ ክመርሕ ዝኽእል ኣሎ ማለት እዩ ትሕዝን መሪሕነት ጥራሕ ኣይኮነን ግን እከለይ ሓይሽ ዝብል ስጋይ ስጋኻ ዝብል ናይ ወለድና ኣጥፊና ባህሉ ዘጥፍአ ናይ ኣብ ዝስዕ ዘሎ ስለ ዘሎ እዩ ሕዚ ተሓንቲ መፍትሒ ተተዓፂና ኣላ ዘለና ታፀገምና ንሳይ እንተ ኢልና ባጤራ ምቕያር ይከኣል ወይ ሃውና ወይ ባጤራ ክንቅይር ኢና ምስ ዓለም ክንራኸብ ኢና መሰልካ እዩ ሰራዊት ሒዝካ ህዝቢ ሒዝካ እቲ ህዝቢ ክተሳግሮ እዩ ዝደሊ እምበር ኣይምራሕን ዝብል ህዝቢ ኣይኮነን ስለ መሪሕነት ዝፈልጥ ህዝቢ እዩ መራሕቲ ተኽቢሩ ዝኸድ ህዝቢ እዩ ፀገሙ ይኒ ጥሜት እንተሃልዩ ምሁራን ይእተውዎ ኣብ ትግራይ እኒሄ እኽሊ ክዝራእ ዝኽእል እቲ መሬተው እኒሄ ሓመድ ልሙዕ ሓመድ ትማየው እኒሄ ንዕኡ ተው ምሁራን እከለ ዝበሃል ምሁር ይምርሓያ እዚኣ ምግቢ ሕስና ኣረጋግፆ ይበሃልን ከምኡ ይበሃልን ስለዚ እቲ ናይ ምዕፃው ጉዳይ ወርቂ ከይኸይድ ምግባር ኣብ ትግራይ ዘሎ ኢንቨስትመንት ናብ ኣዲስ ኣበባ ግብሪ ከይኸፍል ምግባር ናብ ትግራይ ዝኸይድ ካሊእ ማዓድን ይኹን ቆርበት ኣንጋረን ይኹን ሰሊጥ ይኹን ካሊእ ይኹን ከይኸይድ ምግባር ምዕፃው ግጥም ኣቢልካ ምዕፃው ካሊእ መማረፂ ምጥቃም ሞሊት መማረፅ ባጤራ እውን ምቕያር ወይ ምቕያር ጥራሕ እንተይኮነ ክልቲኡ ባጤራ ክሰርሕ ምግባር ቅርሽን ናቕፋን ክሰርሕ ትገብሩ ወይ ቅርሽን ናይ ሱዳን ባጤራን ክሰርሕ ትገብሩ ዳስ እንታይ ፈተወ በፍንጩ ተጎቲቱ ልክዕ በዛ ኳሌቶኦም ጎቲትና ፕሪቶሪያ ከም ዝእተናዮም ከማ እዩ ዝኣቱ ክትገብሮ እንድሕር ኮንካ መዋቕርካ ካብ ታሕትን ላዕሊ እውን ኣሚኑሉ ህዝቢ ኣሚኑሉ ህዝቢ ክድግፈካ ምእንታን ዓለም እውን ብተኣምኖ ደረጃ ኮሚኒኬት ጌርካዮ ዲፕሎማሲካ ሰሪሕካ ይስራሕ እምብለይ እንተይሉ ግን ትእውጅ ህዝቢ ከይሞተና እዚ ገርና ኣለና ኢልካ ዓለም ብዝሰምዖ ትእውጅ ይፍታሕ እዩ ንሱ
تخلاي صقمنا انتاي مريتنا اجزاءتنا مملاسن تمزاولتنا مملاسني زير يريكم حزس نمعرف تግራይ انت ذات ارم سبع سمول صحيل له قال له نسو دفو عبدو تግራይ اما اخليني اول لما طانو كورمن له بتحتي زوريا من لا سبيتن ساندي رخي وزلن هنا ازي زي يوصلو مخنيات انت ازي موصع ابيكم ማለት ገለገል ይኹም ዝዛረብ ከለኹ ብማዕረ ኮይንካ ይብል ንሕና ኢና ንቃፀል እንደውም ካብ ዝገርመኩም ካብቲ ውሽጢ ዝኒ ምክንያቱ ኣነ ይረኣየኒ በቃ ክወፅ ይኽእል እዩ መንገዲ ምዕፃው ኮይ ህዝቢ ዝዓፆ ነቲ ህዝቢ ከይንካ ሓደጋ ከይበፅሕ ሰራዊት ኣሎ ብዕቱብ ይከላኸለሉ ህዝቢ ግን ግጥም ኣቢልተን መንገዲ ይዓፀን በበይ ገሪኡ ማይ ክሕልፍ በበይ ገሪኡ ብሄሊኮፕተር ዲኸምፃሎም ማይን ስንቅን يمصالهم صقم يلن تخساره يخسر انده خسر كله يقرفو زي موصى ابياتنا دو زي انت وصيا نايدوب انت وصيوم نايدوب ملؤ بملؤ تملس صصتا كاتحلو خاو the next سلمتون قلالاو كون يتسراوتنا مصخوم مبالي اخلت نيرا بروباغندا انت نزي خاص قرقر انت يترفصعينهم كو هيدو كوم مستوهله زيهم انت وصيهم معراب تግራይ ጥራሕ ያተርፍ معراب تግራይ ንኤርትራውን ሓደጋ እዩ ተውዝኒ ሰራዊት ናይ ፀላኢ ንዓና እንተጋሩውን ሓደጋ እዩ ተመዛበልቲ ይሞቱና የምንየው ድሕሪ ምዕራብ ትግራይ ጥራሕ እንተ ኮይና ንሱውን ከፈይብልን ንምልቃውን ቀሊል እዩ ፕሮሲጀራሊ ከምዚ ንግበር ተባሂሉ ክምራሕ ዘይኽእል ስለዝኾነ ኣብ ካሊእ ዓለም ስለዝኒየት መሪሕነት ተዘይኮይኑ ይኸውን እዩ ዝብል እምነት ይዘለን ስለዚ تغكل يو توم مخرتن أما خرت خوينهم طويتي وديتات خوينهم سرح زلو يولع والو نزعدي نجرجن أوش تزني هزدك أسمر حنتون يولع له نتعدي زي أختو سركت كلا اللوا مالتي اتملقتي من الباش أفتن عنتو يزول كون حنت خوص سختن تخافتن سقمات مجوح سناس ናይ ሲንጋፖር ተሞክሮ ናይ ካልኦት ከባቢታት ተሞክሮ ኣብ ገዛኻ بقليل خفري زخلو أبغز أفرين خبل إحنا تهزب مقبار مغيرني زي بملو علم سرحة اللو علم زفتنا تي حدش فترة نفترونه يكون زي أول مقبار زي أوي توم خانا اتمرحنتي أنا زلخ نزي أحد غم مفتاح أمت نتامن جو حسنا في الليل أنا نبينا بيرو أنت تقعوا ملا بهالي دوموزنا حدث كاوكل تميت 300 شح بعمتي يتحلف 3 شح دولار مالتي حد دياسبورا لم سوها في دياسبورا حدث يا أخلا أين تابيرو حد حلافي حنت صحافي حد قوم وغيركا حبرة سوت حوابيركا تكنولوجي بمتتاو مجو حسنا من الرقاق راح يسرحوا اتخاذ مجو حسنا من الرقاق يكاليو قبرنا بيروون كحزو يخلي حانت بيرو تحت قبرنا بيروون مخانت تخليها حانت بيرو اب تحت ودور ده كوينا تواقيما مجو حسنا من الرقاق راح محبرسه بالعائلو تكنولوجي ندات تعطاتوه تكنولوجي كالي تأمر كي مسلك عبي يقحى عبي نبرز زرليك خي مسلك ما ينزر إني أتدلي مرز زرقية مس أغرونوميستس مس قالوا تحوابيرو مس ما يهفت تحوابيرو ما يقرب ما يناب كل زي كقرب خيري ما يهفتي تيريجيشن بيرو أو تحتي زنين هاي مسنو ماي كم يقدر كهم تكم دريب إيريجيشن تكنولوجي ناي جزا مني أنا إشتن ديزاين تتغيروا موقو أبعلم أب تسفاهوت ديزاين تتغيروا تدريب تناي دريب لاين مهابيا زي أخم يقدر يتكمل لحان تجاري كان ما يبلع على أنتلتيلو بتن دريب إيريجيشن تكنولوجي بتن ناي دريب تكنولوجي بعدين بتأبتا أبسل استبر بعد قرداد غير خو مدرن تفري قرداد ويقلعي غير خو مدرن تفريو عرسو يمقبيو انا خمي كم تحسبوا يفلتن كوم غير كايو عالمكم يات تنبر سنغافور كيدو
أنا أب سنغافور زرعهم بتعم زقرم بقى مالت نحنا غنينا دينا نبهل مريت 54 شح سكوير كيلومتر مريت حيسكاس أب شو عتم 121 سكوير كيلومتر حنت شو حكاب زيت مل سكوير كيلومتر كندانا زغون population حيزات تنبر سنغافور ورك يبلا كالي معدن يبلا ندادي يبلا كميز بلا غدا غد كم مخانو يغرمني يحزنن بقى حد غزي اكالي ون يغد سنغافور ما نحنا كند 54 لعل 54 كند 7 كند 8 سنغافورينا نكون بغزفت بمريت بهفتي اشحات عصفينا نسنغافورس زي رياخو علق لي بحنت تاي معلت غليني سنغافور نمزوار ناي ساعات غداي شو عتم 121 سكوير كيلومتر يبلكم الله سنغافور كن دارغا خندانا زخون حزب اللوا 10 تخلت عصفنا ايثيوبيا باجت الله سو حيلي اتقم من محدار مخال امبر خالي تامر يقول نحنا اما حدار توهايل خسقال كله تاون بركف انت يبلا سرقي يجمر ليبا ود ليبا تاكيو حزب بمغلصي كنتاللي نخلن مغلصيهم صبوق تكبر وغن ناب تكبر تو وي بقى هافت انت حلي وي وعنن يقول كنت زاكل ገንዘብ له كنت زاكل فوق له وانت توهيلو وين وعلكم انت حاسيو صحنكم موت كم زلون يفلطن كتكد كلخا خيد كا صندوق يا تاخلكا 2 متر زي تاكل صندوق تشكيم كاي يتغد تاتترف ليغاسيا تاتترف تسرح غا زي اخي تقبر بسرق تعميم كا تقميطكا زغرميو سلازي تمغلصنا يود ورده انا زغرميو صبقيو بدفراتكم مزراون صبقيو كتسرحوا سلازي كالكم كعا كالي حمامنا سلازخونه ناي وعلكم نستخاخلوا زبل حزو لاي انت تبعل ناي طمقت جن او كل خباب تግራይ سلام يحالفو برابشاي نورو خالي اي نورو صبقي نيرو ناي ابرايا لمات اخباب جن حنت خستت كم زنبرت تو انفورميشن بس احنا اللي تخستت ناي رابشات يكونس حدا بيت كريستيانات لمات عطيهم كيدوم نقبو كيدوم كفلت سلا زلو اي تتغاغي خرمي نقبو كيدوم برغص بتعام دموق بزغونه منغدي تخايل تهزب انت من محدارن سراويته اوزنهين اتن مسزبن زلوا مسزبوم زلو زمرحون بيت كريستياناتن حاويرو دموق بعلي كاي تمزه هادمو غن ويليهم نتاريخ ناي تاريخ حتلاتات كوينهم كترفيو نحنا شواوياني نايلهم اندحر كيدهم ناي شواوي تكنت يزم حضر نايلهم نقبو انت كيدهم ناي وعلوميو ناي وعلومي طرح يكونن بسرون زياتهم كحتتو خللو قبون دي خيدو بيت كريستيان عاطيو انت موصي قفدد يسرا انا كما يزبل انت موصي يقفددا زي انت زي غيركم من محدارنا يلا ما طاي تيغيغنيا مالتي مناسي من ورحو منسيتو خنتيبا موغس حزب زفوتو منسي افتا وردا تا ختما بيت كريستيان عاطي زخده سب انت حليو خونه يلو كما ايل زخده انت حلي انت ملستل يقفدد بحالي يعني هايلي كونن زوسنلكم بعلكم يكم ግን እዚኣ ህዝባውነትኩም ተረጋግጥ ስለዝኾነት እያ ለዚ እዚ ነይሩ አዲስ አበባ ኮይና አዳነች አበቤ ስለ ናይ ራያ ሀገረ ስብከት ትነግረና ነይራ ክቡር አውደ ግዛዕምዛ ኢላ ናይ ራያ ሀገረ ስብከት ትብል ነይራ ምናልባሽ እንተሃሊኒ ከሪአኩም ኩምኩሬው እዚ I don't know አቡነ ዶክቶሪዮስ የሲኖዶስ ዋና ጸሐፊና የራያ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ማንም ጋንዲያ ተላዒሉ ይባይዞ ይኮም ዝብል እንድሕር ተባሂሉ እንድሕር ተዘሪቡ ማንም ተራ ተላዒሉ ኣብ ልዕሊ ትግራይ ክጨፍር በቃ ንቡር እዮም ገይሮም ሀገረ ስብከት ናይ ራያ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ኣለዎ አፍት መሬትና ወነንቲ አፍት ሀፍትና ወነንቲ
ህዝብና እውን ከም ድላዮም ከሽከርክሩ በል ዝብሉ ዘለው ባንዳታት ስለ ዘለው እንተ ዓንተ ወይ ወዲ ወረደ ዝበለዩ ኣባ ዲዮስቆሮስ ዝበሃል ወዲ ትግራዋይ እዩ ከም ዝበለ ጉዳጉዲ ይበፅሒና እኒሄ ኣብ ከም ዝበለ መከራ ኢና እኒሄ ስለዞም ከም ዝበሉ ሰባት ክንሰርሕ ከለና ንምንታይ ትናደዱ ይብሉ ገለ በቃ ይትናደዱ ከመይ ዝበልኩም ረጎርቲ ቆርበት ኢኹም ንስኹም መፅኢልና ንሕና ዳ እሞ እንታይ ዳ ድሕር ከም ዝበለ ነገር እንድሕር ዘየተሓሳስበና ከም ሃገርና ፅሩይ ክዳንና ተኸዲንና ደቅና ሒዝና ቤተክርስትያንና ተሳሊምና ተመሊስና ብምናይ ባዕልና ጉዳይና እናገበርና ዝጠምል ሎ ዶ ዝመውቶ ሎ ዶ ካሊእ ሎ ዶ ኣይግድሰናን ኢልና ምኻድ እሞ ጠፊና ዶ ይመስለኩም ኣይግድሰን ዝብል ሕልና ስለ ዘይብልና እዩ ትግራይ እናተበልዐት ትግራይ እናወደቐት ህዝቢ ትግራይ እናተሳቀየ ኣየግድሰናን ዝብል ሕልና ስለ ዘይብልና ኢና ከምኡ ንብል ረጉድ ቆርበትን እቲ ዘድምፅ ሕልና ዘለዎን ማዕረ ክኾነ ይኽእሉን ንሱ ብደንቢ ከምኡ ጌርኩም ሓዝዎ ብዝኾነ ኮይኑ እዚኦም ናይ ሕዚ እዩ እቲ ተንኮል ተሽርሒ ናይ ሕዚ እዩ ከምቱ እትርእይዎ ዘለኹም ማለት ካሊእ ተኣምር የብሉን ፀላእትና ከምዚ ንምንታይ በሉ ኢልና ኣይንናደድን እንተተናደድና እውን ንመፍትሒ እምበር ዓርስና ንክንጎደ ኣይኮነን መፍትሒ ክነምፅእ ግን ኣለና ናይ ግድን መፍትሒ ክመፅእ ክኽእል ኣሎ ህዝቢ ትግራይ ክሳገር ክኽእል ኣሎ ካብዞም ፀላእቲ እዚኦም ምንጭ ቀቢልና ዓድና ክነውፅእ ክንክእል ኣለና እሱ ተዘይጌርና ህልውናና እንዳጠፍአ መንነትና እንዳጠፍአ ከም ዝኸይድ ክትርድኡ ኣለኩም ዝብል እምነት ኣለኒ ከም ዝበልክዎ ካብታ ዝበልክዋ ዓንተወይ ዝበልክዋ ወፃኢ ብዝተረፈ ብጣዕሚ ሰላማዊ ብዝኾነ እዩ ሓሊፉ ዋላ ወላማጣ እውን እዩ ዝብል ዘሎ ሰላማዊ ብዝኾነ እዩ ሓሊፉ ብታሕታይ ብሸራሮ ገለ እውን ብጣዕሚ ዝገርም ተኣምራዊ ዝኾነ በዓል እዩ ነይሩ ኣብ ኩሉ ከባብታት ትግራይ ሰላማዊ ነይሩ ክብል ክእል እየ ናይ ሸራሮ ገረሚ ነይሩ ባይዘው ሸራሮ ብኩሉ ሞዴል እንዲም ኣነ ስለዚ ኣዳልየ ኣይኮነን ሸራሮ ንበይነይ ትበፅሓኒ ሸራሮ የብለይ ግን ኣብኡ ዝኒሄ ምምሕዳር ዝገርም ናይቲ ህዝብን ናይ ምምሕዳርን ምንባቢ ከዓ ብጣዕሚ ደስ ዝብለኒ ተናቢቦም ምኻዶም ፀገማቶም ክፈትሑ ከለዉ ዋላ ንእሽተይ ትኹን ዝኾነት ቴክኖሎጂ ምትእትታው ሕብረተሰብ ምሕጋዝ ነቲ ህዝቢ ከመይ ገይሮም ከሳግሩ ከም ዘለዎም እንዶም ሓደ ሸው ከቕርበልኩም እየ ፀኒሐ ንተፈናቐልትስ ናብ መስኖ እትዮም ከይጠምዩ ኣነ ገርመኒ በቃ ነዚ ዓዲ እዚ ኣይዶን ኖ ትግራይ ትጉምንዩ ካብ ወፃእ ትኸዱ ዳያስፖራኹኑ ካልኦት ሸራሮ እንተይረኣኹም ከይትመፁ ፕሊዝ ሸራሮ እንተይረኣኹም ከይትመፁ ነቶም ተፈናቀልትስ ናብ መስኖ እትዮም ብምጉሕስና ዓርሶም ክኽእሉ ገይሮም ቃለ ምሕተት ኣሎ ካብኡ ዝሰደዱልና ቪድዮታት ኣሎ ከምፃልኩም እየ ከሪአኩም እየ ብጣዕሚ ዝገርም ከምኡ ኢና ንደሊ ከምዚ ዓይነት መሪሕነት እዮም ኩሉ ወረዳ ክህሉ ዘለዎ ስለዚ ናይ ኩሉ ከተማ ናይ ኩሉ ወረዳ ተመክሮ ካብዚኦም ውሰዱ ባህሊ እየ እቲ በዓል እውን ብድሙቕ ከም ዝሓለፈ እዩ ካሊእ ናይ ወዲ ወረደ እንድሕር ኣቕሚጥና ንወዲ ወረደ ሓደ ናይ ውናት ኣመራርሓ ይመስለኒ ንወዲ ወረደ ዝገለፀሉን ኣብ ትግራይ ዝኒሄ ኩነታት ክገልፁ ከለውን እዚ ይብል ምናልባሽ ርኢና እያ ክንከይድ ሒዝና እያ ክንከይድ ስለ ዘለና እዩ ጀነራል ታደሰ ወረደ ማለት ኣብቲ ሕሉፍ ኣብዚ 5 ዓመት ድዩ 7 ዓመት ክመርሕ ከሎ ሃይለማርያም ደሳለኝ ደሰም ከምኡ እዩ ገጢምዎ ዘሎ ናይ ትግራይ ሃይለማርያም ደሳለኝ እዩ ኮይኑ ዘሎ ጀነራል ታደሰ ወረደ ጀነራል ወሎ ኣብቲ ፀጥታ ዘሎ ይኹን ኣብቲ ግዜያዊ ምሕዳር ዘሎ ይኹንሲ መንጀሪኖ እያ ትመርሖ ዘላ ንኩሉ ማለት መንጀሪኖን መሰላቱን ዝመርሕዎ ውድብ ድዩ ትካል እዩ ከዓ እንታይ ከም ዝኸውን ንፈልጥና ተተሓሳስባ ንሱ ኩናት እዩ ወረ ኩናት እዩ ኣብኡ እዩ ክነብር ዝኽእል ትውዳዊ ንሶፍ ኣብ ኩናት እዩ ክነብር ስለዚ ሓንቲ እዚኣ ትበሃል ነገር ጥር ትብል ነገር ዝተፈትሐ የለን የግዳስ ብኣንፃሩ ፀገም ትግራይ ምግዳድ እዩ ኣነ እንታይ የተሓሳስበኒ ይመስለኩም
تهزبي نقوح سلا زخونه صقم يلن منم تزاربه صقم يلن بتعم زتحساسبن ግን ተስፋ ሃልይዎና ኣብ ስልጣን ክወፅእ ዝኽእል ፖለቲካዊ ፓርቲ ዘይንረክብ እንታይ ኢና ኮይንና ሕዚ ዝቆል ዓዚስ ውናት ከምኡ ዝሓስብ እንተኮይኑ ኣየናይ ህዝቢ ይቕበሎ ኣነ ማለት ኔጋቲቭ ፕሮሞሽን ኣይኮነን ዝሰርሐሎም ዘለኹ መንጆሪኖ ትመርሑ እንተኮይናስ ኩናት እዩ ዝሓስብ ሕወሓት ዝመርሑ እንተኮይኑስ ኩናት እዩ ዝሓስብ ይብል ባይዘይ ኩናት ዘትርፍ ውዳበ እንተሃሊ ሕወሓት ምክንያቱ ኩናት ክፋእ ኩናት ዝፈልጥ ጥበብ ኩናት ዝፈልጥ ረብሓ ሰላም ዝፈልጥ ሰላም ክሳኣን ከሎ ዘለዎ ጉድኣት ዝፈልጥ ውዳበ እንተሃልዩ ሕወሓት ጥራሕ ገና እዮም እዚኦም ኣይተፈተኑን ቆልዑ እዮም ማለት በተሓሳስባ ደረጃ ዕድሚኦም ኣይኮነን ዝብል ዘለኹ ኣብ ጨቕላ ዝኾነ ፖለቲካዊ ተሓሳስባ እዩ ንወዲ ወረደ ናይ ሃይለማርያም ደሳለኝ ናይ ትግራይ ሃይለማርያም ደሳለኝ ይልዎ በቃ ወዛፈዛዛ ኢሉ ክገልጽ ደልዩ ይኸውን ሃይለማርያም ደሳለኝ ውን ምራሒ ነይሩ ባይዞይ ናይ ባዕሉ ጥቕሚ ኣለዎ ሃይለማርያም ናይ ባዕሉ ረብሓታት ነይሮም እዮም ብግዚኡ ወይ ዳእታ ተንኮል ሃይለማርያም ስኢሉ ብድኽመት ዝወረደ እዩ ዝመስሎ ሰብ ብተንኮል ይወሪዱ ካሊእ ተተናኺሉ እንታይ ኮነስ ንሱ ባዕሉ ተንኮለኛ ኮይኑ ይወሪዱ ሕምስ ምሶም ክእትወሎም የኢሉ እዩ ወሪዱ በር ሃይለማርያም ብሓቅነት ዝመርሖም ናይ ትግራይ ጉዳይ እኳ በደባባይ ዝወፁ ናይ ወልቃይት ጉዳይ እንታይ ይብል ከም ዝነበረ ካልኦት ከባብታት እውን ክመርሕ እንታይ ይብል ከም ዝነበረ ትፈልጥዎ ኢኹም ሃይለማርያም ዝወረደሉ ስንፍና ጥራሕ ኣይኮነን ስንፍና ኣይኮነን ማለት ቀሊል ፖለቲከኛ እውን ኣይነበረ ናይ ወዲ ወረደ እኮ መፍለፂ ዘይብሉ ኮይኑ ይጨኒቑና በበይ ሕዝና ኣብነታ ፅብቕቲ ዘረባ ዓንተ ወይ ዝረኣናያ ክትግብራ ደ ይኾን ዝብል ፍርሕ ኣለና ከምኡ ጌርካ ምግላፅ ፀገም የለን ሃይለማርያምን እከለን ክተመሳስሎ ግን እንተይኮነ ከም ፖለቲከኛ ወዲ ወረደ እዚአን ፅቡቅ ጎኑ እዚአን ሕማቅ ጎኑ ከምታ ደደቢት ነቕምጣ ንሕና ዝበልናዮ ይበል እውን ኣይኮነን ዝብል ዘለኹ ፖለቲከኛ እንድዩ ኣነ ከም ሓደ ትግራዋይ ካብ ሓደ ፖለቲከኛ ካብ ሓደ ናይ ፖለቲካ ውድብ ኣመራርሓ ዝፅበዮ ንሱ ስለ ዝኾነ መንጆሪኖ ስለ ትመርሖ ናብ ኩናት ኢልካ ሓሳብ ግን እቲ ናይ ፀላእቲ ፕሮፓጋንዳ መግዋሕ እዩ ካሊእ ተኣምር የብሉን መንጆሪኖ እንተመሪሓቶ ጥራሕ እዩ ካብ ዝቆልዓ ኣዝዩ መንጆሪኖ እንተመሪሓቶ ይሓይሽ ምክንያቱ ክፋእ ኩናት ዝረኣየት ሰብ ንሳ እያ ኣብ ሕልፉ እውን ኣብዚ ናይ ሕዚ እውን ኩናት ከመይ ይተርፍ ፀላእ ከመይ ይሰዓር ትፈልጥ እንተነኣሰ ተመክሮ ዘለዋ ንሳ እያ ኣነ እከለ ይሓይሽ እከለ ይሓይሽን ኣይኮነን በታ ዝብላ ዘለዎ መንገዲ ግን ተመዚኖም ዝመፁ ናይ ፖለቲካ ፓርቲ ኣመራርሓ ፀገም ስለ ዝኾንና ንዓና እዩ ሸኽሚ ስለ ዝኾንና ንዓና እዩ ሸኽሚ እዮም ከምኡ ጌርካ ኣይኮነን ዓዲ ክምራሕ ኣነ ተስፋ ሃልይዎም ተስፋ እናገበርናሎም ናብ ዝኾነ ደረጃ በፂሖም እንተነኣሰ ፅቡቕ መማረፂ ኮይኖም ክቕፅሉለ እየ ዝደሊ ከም ሓደ ትግራዋይ ከምዚ ጌርካ ድዩ ፖለቲካ ትግራይስ ሕወሓት ምጭርጋፍ እዩ ከም ዓውሕን ከም ጋባን ከም ዓየ ከም ገለ ከም ፍራፍረ ብደንጎላ ጨርጊፍካ ተውርዶ ፖለቲከኛ ከምኡ ጌርካ ድዩ ዝወርድ እንታይ ፖለቲካ ናይ መንጆሪኖ ክትመርሖ ከላስ ኩናት ዘብሎ እንታይ እዩ ዝብል ተዝነገረና ፅቡቕ ነይሩ ሰላም ኢና እንደሊ ፕሪቶሪያ ይከበር ሕወሓት ፈራሚት ኢሎም ኣለው ብሽርሒ ይኹን ብገሪ ሕወሓት ዝፈረመቶ ክትግብረ ኣለዋ ምባል እዚኦም ከምኡ የብሉ ዶ ኢሊት ትግራይ ኣብ ስኽራን ዘሎ ኢሊት ትግራይ ዝበልኩ ኢሊት ባይ ወይ ኢሊት እውን የብልናን ክንብል ንኽእል ኢና ኣብዚ እዋን እዚ ማንም ደንቆሮ ተኣኪቡ ዲግሪ ስለ ዝሓዘ ኢሊት እየ እንድሕር ኢሉ እሱ ይፀገም ማንም ስሱዕ ናይ ስልጣን ህሩፍ ኣነ ከምዚ እየ ተመክረለን እንድሕር ኢሉ እቲ ኢሊት ሓደ ናይ ኣካዳሚያ ጥራሕ ስለ ዘይኮነ ማለት እዩ ፖለቲካ ናይ ፖለቲካ ኢሊት እውን ከምዚኦም ዝበሉ ኢሊቲና እንተኢሎም ኣብ ኣካዳሚያ ዘሎ እውን ከምቲ ሕዚ እኒሄና ናይ ኣካዳሚያ ሰብ ኣኪቡ ኣካዳሚክ እና ሪሰርች ውፅኢት ሃልይዎ ትርጉም ብዘለዎ መንገዲ ንዓድና ክቕይር ኣብ ክንዲ ምግባር ወረቐት ተሸኪምካ ሰርቲፊኬት ተሸኪምካ ከም ገብረ ኪዳን ኣዲስ ኣበባ እንድሕር ኣቲኻ ከምዚኦም ዝበሉ እውን ትርጉም ዘይብሉ ስኢሉ ኣጎላጉል ትንታነ ጨርጊፍና ነውርድ ዓይነት ትንታነ እንድሕር ተገይሩ እዚ ናይ ውድቀትና ምልክት እዩ ኢሊትና ኣብ ስኽራን ከም ዘሎ ዘርኢ
تنقاداي ون رأي وقطوا زلو اللي تون تايزبل زخونه ገንዘብ كفيله اكل انت وصه حجزوا ويلهم ناي منعنا كون زخونه سب نحنا ناي ساتلايت كنكللكم حجزوا وندن اكل يوصع من سي سلا زخونه بقى تي إليت تناي قطوا إليت ناون ገንዘብ كفيلو زخونه سب يوصمو مريت عد خورر هفت عد خورر طرح زخدل منقدي كالي تامر يقول عبيته كنتون انا انت زي شمكو تزي تشمكو بسنا زبل إليت يزلو اوكي افتو منبر سلامه زنيه افتنا اسلمنا تقلال بيت مخرز زنيه ننوع على خام فتاق راي وهم اسلمنا اول موقع عن هنا نوعل حدا ما راح يكون زخونه تزمرح زوص طفيوم بقى غونه بجله ود بجله يقبرلو بخبابي يفلاليو افتو بيتكنا تراون كومي يفلاليل تأمراتين قاليهم نشوا قوم شم حسيرهم نشوا خود زداليو قاليهم فتصم نشوا قصنا ما ينخدن زولو انت ناسه نمنتايم كوم زول انت لكم تقميا خالي بلانكم ربحا اكل زي تشومه انا زي تشوم كون منتاي كوم يلوم زولو كوي بسنا بوتاتنا خمرنا انا رحق يكون كنت بيتكنا ابقر قشي عبي ابقر فلسطي عبي رحق يكون كن ولدنا خنقرنا بسنا خشوه من دحر كويني يهدم فقدو بعتي فقدو قدام أركو وحزو وتوهيلو تخيلو تلمينو ندابخيه بسنا يشوهم لومي انتاي كم دا أنا عايزة شومكم نيلو دويلو زستماسل ودك كلا خباب سلزخون كودي زول بسنا خشوهم زغيد سبي زلن اللي تنا دخوميو موتيو زيرو بلو تمحبر سبنا تحت زلو يحيش تقبرني تقبر يحيش تترى محبر سبب تقال سفت حلوف قال سزرع يحيش اللي انت تبالاش من يزبلاش مسلكم نتمنسي راعي محبراو ميديا تتقامي منسي حدا منسي تمال دوي لله عفار بصيحو مليسوم ناب سدت كخيد تموليسوس حافتو تتحيزات مسحافتو يخيد بزحات يوم تتحيزم انا غنا مليط امصيلو حافتو غنا تتحيزانا ينغرني تايهم كونكم كيدكم عدكم مسكم زخم زي تقول حوحتنا هالوت حوحتنا هالوت حوحت مالت من كمي مالت كاين غرز يزبحال مس سويتو ونا يدق انستي مراحيتيا شو متصنحلي غرز يرمنكم خاندوم سونوم ليطني تودخ عخم زول حلافي حوحتنا هالوت حوحت مالت أدوم بردك أنستيو أفتو قبلي أزلا إننا زخوننا محبر حلافي أفتو قبلي أزلو زيهم كل التسب أخلي حوحاتيهم زي أي فلتان ماني لك خميقر كازيش مالتكو إذا مالتكو إذا مسادر ردا هو كم أنده يولو نفس السوشيال ميديا في محبر ميديا فيسبوك وكون نرئي أو تيك توك نرئي أكون السئيي ماني خمس قبر زلو اللي تيي اللي مسئ نتوم فيسبوك نبكاليين فولور زلو مسئيو حوحات مالت مرقم حوحات مالت مكرا مخانا لك اخم تعنتو يزرعهم بقى منجورينو مالت حنقوقا يغير يسال انت يا غير انا عبل تولادر مس انت الكايو حنت فره نجر كسرح زي يخلي ودب ناي حساب مرح خويني يزغي كلتا يتمرحنا ناب سلطان توصي انت شنفو بلس انت قنعوه يمرح منقستي يمرح ناب سلطان تزي وصي خا ناي حساب مرح خويني يخيد ودبكم اين ودبي ناي حساب مرح ناي تقرا ناي حساب مرح مالت لكعهم تدبيت نغبرو مغو حسناكم زي زغير حوحات ودي كلخي مغو حسناكم زي غبرو سلو زخوني نودق زلنا صصتاناكم زي تزخون كم زي تزخون او زي انت نغبر او زي مبصحنا حزب تግራይ ዝውደብ ሓደ ዝኸውን ከምዚ እንተ ኮይኒ ተዘይ ተወዲብካ ክትፈርስ ኢኻ ተዘይ እንተ ፈሪስካ ክትጠፊ ኢኻ ዘርእኻ ክትፍኡኻ እዮም እዚኣ ስለዚ ከኣልዎ ሓወሓትያ እንዳበለ ክትንትን ዝኽእል እንድሕር ኮይኑ ይዘምህር ናይ ሓሳብ መራሒ ማለት ንሱ እንታይ ይሕሾን ህዝቢ ትግራይ ናጽነት ማለት እንታይ ማለት እዩ ኮንፌደሬሽን ከንታይ እዩ ፌደሬሽን ከንታይ እዩ ምስ መን ኢና ፌደሬት ንኸውን ምስ መን ኢና ብኮንፌደሬሽን ንጸንሕ ካብ መን ኢና ብናጽነት ንግንጸል ተተገንጽልና እንታይ ንኸውን እንታይ ንጥቀም እንታይ ንጉዳእ እንታይ ማለት እዩ ዓለም ከመይ ኣትቀበለና ከምዚ ዝብል ከርድእ ዝኽእል ኮይ ፖለቲካ ፓርቲ ማለት
حسب ني حسب مراحت خوينهم خدو تجزا ودب زبالون كابو من داخل رجع حزب ندار ايو او بعد اكل زبالا ودباتكم زي سلاز غبرا كو إنا نغير زلنا زير يابهم كم زي اصل زول نصهم كم زي اغير حوحات كم زي اغير اكلنا الكاي خير ني حسب مراحي يترفمو نغرهم غودوم تزترفو انت زغدفلنا بايزوي نعي حز غلغل يوم يقيمون انديم كم زي لخزارهم كلو خاي يقدسنن انا طرح تعدي قير نعي تقيمكم من تعدي تيتدنا غر انت تعرفوا بقنعنا زمرح اسك عز مصفتا زلوا بدنبي مننته خصن انت خيلون حدا نغري اللي تنادخم محبر سبنا توالا شو مخادو تي اللي تيزبل استوالا شو خون كله تمنسي ولدو نا توالا شو خيد كله صحنغو ناتحنقنا بصلاتي موسادناي كومون خين خون اتغزي بدنب بزطلبو ملقعو زمناونت 21 كفله زمن ازيز تقلبيلو ناي بروباغندا مسرح ناي حواحات كونه ناي تغزيو محدار ايفلطون تغزي بمايكرو سكندات مردات زوصحلو سلازخونه بمايكرو سكندات ولدو خيقير ناب كالي ناب صقام ناب يمان كومصم انتان عالم متيلا اكلز بحال بزا ناي منغست كومونيكيشن بيرو اكلز بحال ابناي وهاب قال ناي بريزيدنت وهاب قال ناي ودب قالنا تبعال زمدو ازيوم يمتم بروباغندا خمر حزقبهم اوكي بروباغندا وهاب قال ناي ودب كنقف كله اتودب كحلفو زقبو ملقت خلو خلو ببغزي اندا مص بريس كونفرنس anyone ካብ ዝኾነ ይኹን ኩርናዕ መጽዩ ዝኾነ ይኹን ጋዜጠኛ መጽ ሓቲትዎ መልሶው ጅቡእ ዝኾነ وهاب قال كله والله تودب መልሶው ጅቡእ ዝኾነ مس بريزيدنتو انتزراريو ملقت بريزيدنت بقبو خحلب زغير ودو ورد خاب كان انا حزي تايز ولا قرشي قالنا لزنبو زنبر قرسي نتو ناي يخصم ستات مقدفوز بقى تسئل كاب وتتنا ولا خاب كان حوز شلون مناسي سؤال كاب منسي بمخانو ويمهور بمخانو تايكونه بتلقو خص تمكره منسي نقدمي تمصيخا صح رغون بريزيدنت خوينم كمرح زغلو نقدمي تمصيخا وهاب قال ناي بريزيدنت مغواري يكالنو كلكو بعليكم نزنب كالي عدو ملقت بريزيدنت خم بولنا ناي بريزيدنت تأزاز تقبلو اكله وهاب قال ناي بريزيدنت اكله خم بولنا إلكا سلام يلو بريزيدنت خيدو تنببن تاي صقم دلو قديتا خان ببل ودي ودورن عويون كيو منصر غيرو تخراخ يري خم ببن قم تحزن ريو تايتنا خمون احنا ون انت يكون كبل يخون لنا على بناس كعزف نصبه نصوص انتاي توز ጭنق سلام يلو حدا منسي ودو سديدن تنبو انتاي صقملو تهزبون مورال زلو ملخت انت حلفولو انتاي صقملو وصقمناكو 21 كفله زمن زي يردو كون بت حدقت تخردايتو له مهور تخردايتو له ناي ودب مرحون كمزي اكل انت خويناتي اكل انت خوينو سلام يلو زقرب سيلو بشم anyway تزعلوا فملختي انتنيسو سلام كويناتن اتفلت منجورينو اياه انا منجورينو خصب كلا يكون منجورينو ناي على قدله الله نو على ون على خلتيا تزخر زني هجن يغايو خم اندا غبركا حزب خطاله لا ينفقدن ميديا رخا باراليل ناتكم زغيركم مخانو تامنو تقول لكم انت ميديا كتغاغيو خلكم زرمكم نو ايتغاغنا نيلكم تامنو لخ عبوتا زوكم كمغتوكم زخل حزي تحز قرب منسي يمصا ابزي عدي ما يلهو قدميكم انا يتغاغون بزبوزي احلف ينتيلو انا قاعتغاغي خاول لهو انا نسو نكاتا انا مغتو سوني مغتني تلالي بما خلاي حزنا تزي كوينو خا مساي قريبو زيو كمغوت يخيل نسوس غبر كعميدي اي سرحنا انا نسرح زلنا خبلي قرك يبلو